السلام عليكم ورحمة الله وبركاته تاتارو ميلو يي ديني يوسف عليه السلام يي اچانغو سبيلو بيوبيا ما فيبار يوسف عليه السلام ليو اكو جيريا منالو فيبيرو او اوي ما توري ما خي تواري توالي شيري لانبو ما شيري يروينه غو فيچابو ترو سنفيال لائجاري سنفيابيرو فاقين ياكوب عليه السلام شما لابيرو تارو گزاوو با ٹورے اتوابو با یوسف علیہ السلام لے اٹھے بے با لو ترو لابی رو کھوٹاؤں جا پاگین یاکوب علیہ السلام کا سیم چھاو اٹھے میں پیجیں ہم بلے سادہ ماں سوئے انہیں لو لے پیورے ٹھائی میں ترو اچنو رو شیرہ بے اچنو اٹھیں دیں با میں لو گری رے پیورے پو ماں نو سو ماں پاگین یاکوب علیہ السلام کا کھوئن پیو بے لے اکو جیرے ہاں ابو پاگین یا یوسف علیہ السلام لیو تو کھو دو ابو کھن جو لائٹ یا کھاما یہاں میں ترو پیوشویں دو آجا ترو ہا یوسف علیہ السلام لیو کھو بیرو او ٹوئی رے و توہ لائٹے توہ بیرو ٹورے ماں شیرے خی دواری پھلی شیرے لن اری لنوے ماں شیرے ٹوینے ہو یوسف علیہ السلام لیو ترو ہا ٹھے لائٹا یوسف علیہ السلام لنگے لیو ترو متنا جاؤ اتا چینی بھی پھٹے پھاگیں یاکوب علیہ السلام بلو کھنزام لے ترو متنا جاؤ یوسف علیہ السلام لے ہا کھلیلی اللہ نیرے کھلیلی پھٹے یوسف علیہ السلام لے نلوں دا لے ہلے تیتی لے پھٹے یہ روئیں گا انہ چی پھٹے یہ روئینے مالے ماں امین نیرہ پھٹے یوسف علیہ السلام لے ہا یہ روئینے ماں تیہا اٹھے شی تابی میں لے ہمیں اللہ رحمہ دو اللہ شمیہ کا یوسف علیہ السلام لے انہیں تینے آن پی رے پیوشن زی رے اللہ شمیہ کا یوسف علیہ السلام لے امین شی رے آمہ اوسوی تو کا میاؤنے آمہ مچاؤنے اوچھا ایکن اللہ شمیہ کا اتینے اتوبو شی رے اوچھا ایکن اللہ شمیہ ہاں رچین جائیں اتینو اللہ میں مارے اسے ہوں پوپی میں رچین چالو شیں اتین شیو اتین اکوئی ری یاو لائے آلے میں اکھا زاویں آلے میں اری کھا چاہیں تروری اتین ہوں ڈوکھا پی گئے اچاؤنی اتین ترو پیان پیو پیان نائلی میں اتین باما مپشی پو وامنے نیلو اللہ شمیہ کا یوسف علیہ السلام لیو پیو شویں آؤں تیلو میوہنے تین زگاری پیو رو مگر اکو جی رہا یوسف علیہ السلام لیو یہ روینے اپی چھا بھی رو ترو سو یوں جا رہے سو بھی رو ترو اچھیں جن پیو جا رہے ڈو پھر اڈو بلو پیان پیو جا ہری کھاما اکو جی رہی رہا ٹیو کا پیو رہے ارو پھر پیو رہے یوسف لیو ومبلی سادہ ماں سوئے ہیں لو پیو گے تھا جا ہم لو ڈو اگو پیان پیو لائے میں ہوتے اپی پیو رہے اٹھائیں میں ومبلی سادہ رہے لو بے پیو لائے مکاو مولا آسر چنے نی کوئی آل ہری کھاما نو اکو اٹیاو کا پیو رہے ڈا سوئیں گارو اٹھا اٹھا با یو دام یوسف لے ہوں میں بلے سا دو بھی سورا اپے ہوں گارو بلو پیا ہری کھاما گارو توی ہو پیا میں سو بھی رو اکو جی رہا توڑا گاؤں پھایا بھی رو ہری تو گو زبا لو لائٹے یوسف علیہ السلام نے اینی ہو یو بھی رو ہری تو ہے توی رہو پھین لائٹے توی رہ سو آن لو لائٹے اگو اگو جی ریا ایم پیو دوارے اگو سوئے گا اپیا گارو ہو مانے گارو لنگ میں پیو ہو گارو اپنا پیو رے سو بھی رو گارو ٹھوکھن لائے لے میں سو بھی رو وَجَاءُ عَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ اگو جی ریا تروے پھاگن یا گوب علیہ السلام ٹھاؤ مو سن دن چھوٹو ما مو بھی رو ترو یولا چارے قَالُوا يَا عَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ اگو جی ریا پھاگنی و پیو رے او پھاگنی تارو ری ٹورے و تو آبیو پیلن تارو گزا جا رے یوسف کھلے و تارو پیسی ری ناما ٹھا گیرا یوسف کھلے و مبلی ساد و آبا رے لو ترو پھاگنی و پیو جا وَجَاءُ عَلَىٰ قَمِيسِهِ بِدَمٍ كَذِبٍ ترو ریحا یوسف علیہ السلام نے اینجی ماں توے اٹوڑے اللہینے اراری سونٹھے آن لین بیرو شولا چا بیرو پیورے تا یوسف علیہ السلام لیے توے باسو بیرو آگین یاکوب علیہ السلام ہاں نبی تمہاں روزیر با پھٹے اتا ایوے چین نبی پھٹے اٹوے چون یہ چٹے دھوٹی او پھٹے تادمی ریٹھا پو بیرو ہمیں نے پیزو تا جاؤں لو
ယာကုပ်ကလည်းဆံကတိတယ်ဝင်းပလီဟာလူတယောက်ကိုစားပြီးဆိုလို့ရှိရင်အရင်ဆုံးသူ့ကိုဒဏ်ရာတွေရအောင်လုပ်တယ်သူ့ရဲ့အင်ကြီးကိုဆွဲဖြဲပစ်တယ်ပြီးမှစားတာဒါပေမဲ့အခုယူဆွဲခဲ့တဲ့ဆရာမကြီးရဲ့အင်ကြီးကအကောင့်အတိုင်းရှိနေတယ်ဒါသွေးတွေသမင်တကာတုတ်လိမ့်ထားတာယာကုပ်ကလည်းဆံကတိတယ်ဒါဟာသွေးအတုတွေဖြစ်တယ်ယာကုပ်ကဆံကတိတယ်ဝင်းပလီစားတော်ပြီလို့ပြောတာဟာဒါဟာမူတာဖြစ်တယ်လီးစဲထားတာဖြစ်တယ်ဒါကြောင့်မလို့ဖခင်ကြီးကသားတွေကိုပြောတယ်ဒါဟာအတင်တို့မဟုတ်မမှန်လီစဲပြီးပြောတဲ့ဒါအကြောင်းညာပဲဆော့ဘတ်လောက်တာပဲကောင်းပါတယ်ဆိုပြီးတော့ယာကုပ်ကလည်းဆလာမ်ဟာအယံကိုသားလေးယူဆုအတွက်ကိုခြေကွဲသွားခဲ့တယ်ဝမ်းနဲ့သွားခဲ့တယ်သို့တော်တခင်ဟာဆော့ဘတ်လောက်ခဲ့တယ်အလောရှင်ရကိုပဲအားကိုးခဲ့ပါတယ်ဖြစ်ဆက်ပြီးတော့လေယူဆုကလည်းဆလာမ်ရေရင်းနဲ့မှအလိုရိဆက်ဖြစ်တယ်လေဘာရိဆက်ကြုံတွေ့ရလဲဟောပြတော့ပါမယ်အင်ရှာအလ္လာဟ်ဝါခီရူဒါဝါနာအန်အလ်ဟမ်ဒူလ illah ရဗ်အလ်အာလမီ